جناب خطیب پاکستان جناب مخدوم جعفر حسین قریشی صاحب سٹیج تے تشریف گھن آئن۔ میں تمام دوستاں کنے گزارش کریساں کہ برآمدے کوں چھوڑ کے انہاں دے سامݨے آؤ، جو پیغام اساں اپݨا جیڑھا ہے خطاب شروع کریندے پئے سے۔ اتنے ہیں 1.25 لکھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جعفر حسین قریشی صاحب، خطیب پاکستان، اپݨے وعدے دے مطابق ٹھیک 3 وڄے او سٹیج تے پہنچ ڳئے۔ انہاں دا خطاب شروع تھیندا پئے۔ تمام دوستاں کنے گزارش ہے کہ جلدی جلدی تشریف گھن آؤ، جیڑھے انتظار اچ ہاوے یا جنہیں کوں آکھیا ڳئے کہ بھئی او آندے ہی کائنی پئے۔ الحمدللہ ثم الحمدللہ او تشریف گھن آئن۔ تساں جلدی جلدی مسجد دے وچ آوݨ دی کوشش کرو۔ ایندے نال ہی میں ہک جناب کوں چھوٹا جیہاں شان حسین دے وچ منقبت سݨیساں۔ اوندے بعد میں مائیک جناب مخدوم صاحب دے حوالے کریساں، تساں شوق تے ذوق دے نال سݨسو۔ مخدوم صاحب، اے فقیر لکھے، کائنات دے وچ ہے سب توں افضل گھرانہ حسین دا۔ کائنات دے وچ ہے سب توں افضل گھرانہ حسین دا۔ حسین منی وانا من الحسین، آہدے نانا حسین دا۔ حسین منی وانا من الحسین، آہدے نانا حسین دا۔ انہیں کوں مٹاوݨ والے سبھے مٹ ڳئے ہن۔ انہیں کوں مٹاوݨ والے سبھے مٹ ڳئے ہن، تا قیامت راہسی ترانہ حسین دا۔ انہیں کوں مٹاوݨ والے سبھے مٹ ڳئے ہن، تا قیامت راہسی ترانہ حسین دا۔ توں ایں گھر دے نال مودت کریندا رہ ونڄ۔ توں ایں گھر دے نال مودت کریندا رہ ونڄ، جنت توں گھن کے ویسی آ یارانہ حسین دا۔ تیݙے نصیب وچ کائنی اپݨا تیݙا مقدر۔ تیݙے نصیب وچ کائنی اپݨا تیݙا مقدر۔ لنگر پیا کھاندے سارا زمانہ حسین دا۔ تیݙے نصیب وچ کائنی اپݨا تیݙا مقدر، لنگر پیا کھاندے سارا زمانہ حسین دا۔ عباس جئیں بھرا وی قربان کر ݙتے نس۔ عباس جئیں بھرا وی قربان کر ݙتے، کہ ہے کیجھاں سخی گھرانہ حسین دا۔ توں دنیا تے انہیں دے حق وچ ٻولیندا رہ ونڄ۔ توں دنیا تے انہیں دے حق وچ ٻولیندا رہ ونڄ۔ روز محشر سر تے ہوسی آ شامیانہ حسین دا۔ مقطع عرض ہے سئیں، عباس کوں تاہیں تاں زمانہ شیعہ آکھیندے۔ قصور ایہو ہے۔ عباس کوں تاہیں تاں زمانہ شیعہ اکھیندے، کیوں جو اے ہے ازل توں دیوانہ حسین دا۔ کائنات وچ ہے سب توں افضل گھرانہ حسین دا۔ میں ایں منقبت دے نال تھوڑی جی گزارش کریساں کہ نعرے دا جواب ݙیسو، اور مائیک میں جناب خطیب پاکستان جناب مخدوم صاحب دے حوالے کریساں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان اہل بیت، شان اہل بیت، شان صحابہ، نعرہ رسالت۔ جناب مخدوم جعفر حسین قریشی صاحب، خطیب پاکستان، ہݨ تہاݙے سامݨے خطاب لاجواب فرمیسن۔